YouTube channel T P Multan subscribe کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ میاں زاہد اور آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل ٹی پی ملتان۔ ناظرین، ایک اماں جی کے پاس ہم پہنچے ہیں، ان سے پوچھتے ہیں ان کے حالات۔ السلام علیکم اماں جی۔ اماں، تھوڑا جیہا اچا الیسو۔ اچا الاوے۔ اچھا اماں، تساں ݙساؤ، تہاݙی کیا معذوری ہے؟ نہ کرݨ دیاں، نہ کہیں کم دیاں، نہ کہیں دیاں۔ کہیں اللہ واسطے کہیں ݙتے کوئی کپڑے ٹکڑے۔ کمائے ذرا زندگی گزاری ویندیاں۔ پہلو پتر ہئی او شودا ݙیندا ہئی، اے آپ غریب، تازی والے ݙیندے کرے۔ تے میں او پیسے ٹائم میں ݙتے تے میں اپݨی پئی کوٹھی دے وچ۔ اتے اپݨی ایہا کوٹھی ہے؟ جی، ایہا کوٹھی ہے۔ ایہا کچی چویڑے والی؟ چویڑے والی کوٹھی ہے۔ اچھا اماں۔ موجود ہے میرا بچہ۔ کوئی پتر اولاد تہاݙی چوکھی ہے؟ جوان اولاد ماشاءاللہ۔ چار پتر ہن۔ او ہر کوئی اپݨے ہی والا ہے۔ او شودا اپݨی کریندے، او اپݨی کریندے۔ چارے ماشاءاللہ شادی شدہ ہن؟ شادی شدہ ہن یکے سارے۔ تہاݙا ساتھ نہیں ݙیندے؟ ہر کوئی اپݨا تازی والا کریندا ودے، کھاندا ودے۔ اتے کئی واری کہو ہک ݙیندا ہئی، 1000 روپیہ مہینے دا او ݙیندا ہئی۔ او شودا آپ بیمار تھی ڳئے، انہیں جوڑیں دا درد پوندا ہئی۔ اچھا۔ ہاں، ٻیا کوئی نہیں۔ اے چھوٹی دھی ٻلہائی ٻیٹھے وے، اے کون ہے؟ اے میری پوتری ہے، میں پالی ہئی آپ، تے ول میݙے کولوں رہی۔ چھوٹی جئی ہئی میں چا گھدی۔ ہاں، چھوٹی جئی میں چا گھدی ہے، ول پالی ہم تے میݙی کیتو۔ اپݨی وݙی اماں دی خدمت کریندی ہے، ماشاءاللہ۔ ہاں، کریندی ہے میرا بچہ۔ کیا مسئلہ ہے؟ اے ݙسیسو۔ اماں، میکوں تھئی ہے نیلوا، ترائے آپریشن کرائی ٻیٹھیاں۔ سوجے بازو کرا آئیاں۔ اتے ایݙو عثمان مبارک ایہو باندھے روح والے، اوندے کولوں ڳئی ہم۔ ولا جیڑھا کراچی ڳئی ہم، نہیں بݨیا، انہیں آکھیا دماغ آلیاں رڳیاں تیݙا ختم تھی ڳئے۔ نہیں دید نہیں چلدی۔ اچھا، ایندا علاج انہیں آکھیا نہیں تھی سڳدا؟ نہیں تھی سڳدا، دماغ آلیاں رڳاں ختم تھی ڳئے۔ تے ہک اکھ دا مسئلہ ہے، ݙوہائیں دا؟ ݙوہائیں دا، ایندا ایہو چڑھ ڳئے، ایندے تے بݨوا آئیاں، ہیندا ترائے آپریشن کرائی ٻیٹھیاں۔ دید نہیں چلدی۔ نہ کلیاں۔ بالکل، اساں ٻیٹھے سے سب کن ݙیکھ سڳدے پئے۔ کشا کہنا میرا بچہ۔ اے ندریا تاں میں کلہی نہ آواں ویندا ہاں۔ جی، تساں ݙسیندے پئے ہاوے، روٹی اپݨی آپ پکیندے وے؟ چھوہر کھا ٻیٹھی بھا ٻالے چا۔ جی، اتے بھلا توا جیویں ݙسایو سر کھا مائی میں سٹ چا۔ ہاں، سٹاں دیاں سٹے نہ تاں چھوہر ٹکڑے پکا ݙتے۔ چھوہر پکا ݙتا ٹکڑے۔ ایویں ہوئے، زندگی دے دن ہن، ہر کوئی میرا پتر کٹی ویندے۔ جی ہاں، جی ہاں۔ ہاں۔ اماں کولوں پچھو، انہاں دا گھر والا۔ ہاں۔ اچھا، اماں، تہاݙا گھر والا فوت تھی ڳئے۔ فوت تھی ڳئے؟ فوت تھی ڳئے۔ چوکھا عرصہ پہلے؟ اے 40 سال تھی ڳئے۔ اچھا۔ ہاں، 40 سال تھی ڳئے، فوت تھی ڳئے۔ چھوٹا جیڑھا میرا چھوہر ہئی، او اڄاں چھوٹا جیہا ہئی۔ ہݨ اوندے چار پنج چھی ٻال ہن۔ 40 سال تھی ویندے، او فوت تھی ڳئے۔ اللہ انہاں کوں جنت جا ݙیوے۔ ہاں، اللہ بھاویں جنت وچ جا ݙیوے۔ پہلو جیڑھا کرݨ دی ہم، رڑھ کپ وڈھ چُݨ، محنت کریندی ہم۔ جیلے اکھیں کولوں ٻہہ ڳئی ہاں، ہݨ جیڑھا کرݨ دی کائنی۔ ہݨ وی میں ارکا ماہ رمضان آندے، فطرانہ کئی ݙیندے، کوئی اٹا پچا ݙتا، کئی داݨے پچا ݙتے، زندگی دے دن کٹیندے پئے میرا بچہ۔ اچھا، اماں، جیڑھے ویلے تہاݙا گھر والا فوت تھیا، اوں توں بعد اولاد تہاݙا سہارا بݨی؟ چھوٹے ہن، میں انہاں کوں پالیا، اے ٻے جیڑھا چھوٹا اے پالیا ہم، اے ہی گھریں دے وچ نوکر کھڑے ہن، ٻیلی کھڑے ہن۔ گھر والا جیڑھا میݙا اینکوں دمہ تھیندا ہئی، کھٹڑے تے ٻیٹھا ہئی، کم کرݨ دا کائنا ہئی۔ ول ہوں کوں میں ٻلہا تے محنت نال کھوایا۔ ہاں، ایویں کرنا۔ او کم کرݨ دا کائنا۔ گھر والے دے فوت تھیوݨ توں بعد اولاد کوں تساں پڑھائے لکھائے، انہیں کوں مزدوری دے قابل بݨائے وے۔ ہاں۔ او بس۔ تے بعد وچ جیڑھلے جوان تھی ڳئے، شادی شدہ تھی ڳئی ہے، ہاں، ہر کوئی اپݨے او اپݨے ہر کوئی کھنڈ کھانڈ تھی ڳئے۔ تہاݙی میری پرواہ نہیں رکھی، پرواہ تہاݙی نہیں رکھی۔ اللہ سئیں انہیں کوں ہدایت ݙیوے۔ ہاں، اللہ سئیں انہیں کوں ایہا کرے، ہیں۔ جی۔ پیٹ پلوت کرݨ گناہ ہے، نہ، ہیں؟ جی، جی۔ موت دا پتہ نہیں، خبر ہے، اڄ ٻیٹھے ہیں، کل ٻیٹھے ہیں۔ جی۔ زندگی دا کئی پتہ نہیں۔ اللہ سئیں انہیں کوں ٻہوں ݙیوے، اپݨے ٻالیں کوں پالن، اپݨے ہی کوں، میݙا اللہ میݙے۔ اڄ کل حالات وی اوہے جن جو ہک بندہ کماوݨ والا ہوندے تے 8، 10 کھاوݨ والے ہوندے نے۔ ہر کہیں دی اپݨی وی ٻہوں مشکل نال پکدی ہے۔ مشکل نال۔ اوہی تاں تازی تھی سڳدے انہیں دی وی مجبوری ہووے، نہ ہووے انہیں کنے۔ ہاں۔ او تازی اپݨی کریندے رکھا، او محنت کریندے ݙٹھے، او ہی کولوں کھڑے حافظ کولوں۔ او وݙا، ایہو وݙا، وݙا ایہو ہے۔ اے اپݨی تازی شودا کر آندے، او تاں اڄ تھیا ودے، ملا نکل پوندے، سال دے سالوں کمزور۔ اے ٻیا جیڑھا او ایاں ڄنگھاں ونگیاں پئن، 1000 روپیہ پہلو مہینے دا ݙیندا ہئی، ہݨ کائنی ݙیندا۔ او ٻیا جیڑھا او تھڄوں نہیں ݙیندا، ہر کوئی اپݨی روزی والا ہے، ٻال تھی ڳئے۔ کتھوں نے کھدو؟ اماں، تہاݙی اے ویڈیو اساں نیٹ تے پیسوں، لوگ تہاݙی اے ویڈیو ݙیکھسن۔ جی ہاں۔ کوئی اللہ دا بندہ ہوسی، تہاݙی امداد کرݨا چاہسی، تاں او کریسی۔ تے تہاݙی ویڈیو اساں نیٹ تے پیسوں، ٹھیک ہے؟ پا سڳدے سے؟ اچھا۔ اے پا سڳدوں ویڈیو؟ جی ہاں میرا پتر، پا سڳدے۔ اچھا اماں، تہاݙا نمبر کیا ہے؟ نمبر کوئی ݙسیسو؟ کوئی اللہ دا بندہ تہاݙے نال رابطہ کرݨا چاہے تاں او رابطہ کریسی۔ اے نمبر ہے موبائل دا۔ ناظرین، اے اماں the number ہے۔ اماں، اے کیندا نمبر ہے؟ اے تہاݙے پتر the number ہے، جیڑھا تہاکوں 1000 روپیہ ݙیندا ہا تے ہݨ کائنی ݙیندا، اپݨے ہوندا او معذور بیمار ہے آپ، تے ہݨ او نہیں ݙے سڳدا۔ ہاں، ہاں، ہوندا نمبر۔ ناظرین، اے نمبر انہاں دے پتر دا 0301 200 1252۔ ریاض۔ جی ہاں۔ اے محمد ریاض ناں the number ہے سر۔ اے گھنو اماں۔ اے کیمرہ مین، اماں دا اے کمرہ ݙکھا ݙیسو، اے چلہاݨا ہے، اے ݙکھا ݙیسو۔ اے اماں اپݨی خود روٹی پکیندی ہے، اکھیں توں معذور ہے، لیکن ہک ٻال ہے چھوٹی جئی، اوندی مدد نال روٹی آپ پکیندی اماں۔ اے تنوری ہے، چلہاݨا ہے اماں دا، اے اندروں اماں دا کمرہ ہے، تہاکوں ݙکھیندے پئے سے۔ اے فلش چلا ݙیو۔ کیا نام ہے؟ اے اماں دے برتن تھاں لاتھن جیڑھے اماں اپݨے استعمال کریندی ہے۔ اتے پتلاں تے لکڑی، کوئی کڑیاں کائنی، صرف پتلاں ہن، لکڑی ہن۔ ہاں، لکڑی دے چھپر بݨے۔ اے چھپرا ہک قسم دا بݨیا ہوئے۔ اے اماں دے کوٹھی دے وچ ویڑھے والی کمرے وچ اے ہک چلھ ہے۔ ناظرین، اے ݙیہدے پئے ہوسو، اماں کیڑھی مشکل نال اے روٹی پکیندی ہوسی، اکھیں توں معذور ہے۔ تقریباً 8 بائی 8 دا کمرہ ہے۔ اچھا اماں، تہاݙی لٹرین ہے پئی؟ اماں کائنی، لٹرین کائنی، ٻاہر۔ ایݙے دو، ایݙے دو، ایہو کرو۔ مدد کرو۔ اماں تنے مزید اے پچھسوں، اماں تو کائنی میرا ٻچہ، نہ لٹرین کائنی۔ کائنی۔ میرے نال امداد کرو، میں اندھی مندھی ہاں، ٻاہروں کیویں ونڄاں؟ میں ونڄݨ دی ٹائم میں ٻال گھن ڳئی، میکوں ٻلہا۔ نلکا ہے پیا؟ نلکا ݙکھاؤ، انہاں دے چھوہریں توں پاݨی چھوہر بھر۔ ولا میں ولتے ہو کیتا۔ اچھا، نہ نلکا نہ لٹرین ہے۔ موٹر ملی ونڄے تاں امداد کرو، تاں لٹرین وی۔ اتے جیویں غسل خانے تے بݨا ݙیون، آ جاؤ میں دعا۔ جی، جی۔ ناظرین، اماں دی ڳالھ تساں سݨی ہوسی، کتنا ݙکھ بھری کہاݨی ہے انہاں دی۔ ہاں۔ ٻہوں اکھیں توں محتاج ہن، اولاد کوں جوان کیتے، انہیں ہݨ جیڑھے ویلے جوان تھی ڳئی ہے، انہیں اوندا ساتھ چھوڑ ݙتے۔ لہذا اماں دی امداد کرو تساں لوگ، صاحب حیثیت لوگ ہیسے اساں، ایں اماں دی امداد کروں، اساں سارے مل تے امداد کروں۔ حفیظ، اماں واسطے لیٹرین ہک بݨنی چاہیدی ہے، نلکا ہک لڳ ونڄے بہتر ہے۔ کوئی غسل خانہ کائنی اماں واسطے، کوئی چھوٹی ٻال ݙسیندی پئی ہے اماں کہ او میکوں ٻاہروں گھن ویندی ہے، اکھیں توں معذور ہے اماں، میکوں ہک ٻال گھن ویندی ہے، کوئی ٻاہروں اپݨی حاجت پوری کریندن، کوئی انہیں دا لیٹرین کائنی، کوئی ہک عورت زاد ہن، کم از کم گھر دے وچ ہک لیٹرین ہووݨی چاہیدی ہے ایں اماں واسطے۔ ٹھیک ہے۔ پھر شہزاد دے نال میاں زاہد کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔